ھەي تۇغقانلار، ئۆزۈڭلارگە ئۆزۈڭلار بىر دىئاگنوز قويمىساڭلار، ئۆزۈڭلارگە ئۆزۈڭلار دورا بۇيرۇپ، ئۆز ئالدىڭلارغا دارى يېمىسەڭلار. ئەمدى بۇ جاھاندا كېسەلنىڭ تۈرى بەك جىق. ئۆز ئالدىڭلارغا دىئاگنوزنى مۇقىمدىمايلىكەن دورا يېسەڭلار، دورا دېگەننىڭ ئۈچ ئۈلۈشى زەھەر. ئەمدى بۇ يەردە نېمە دېسەك، بىر تال كېسەل بولاپ كېلىپ قالساڭلار دوختۇرخانىغا، نەچچە ئون پوتۇلكا قان ئېلىپ، نۇرغۇن سايمانلارغا سېلىپما تېخى دىئاگنوزنى مۇقىمدىيالماي، مەركىزىي شەھەرلەرگە چىقىپ، ئۇ يەردە دىئاگنوزۇڭلارنىڭكى ئۆز ۋاقتىدا خاتا قويۇلغانلىقىڭلارنى بىلىپ، ئۆز يۇرتۇڭلارغا ساق-سالامەت ئىشكە كېتىۋاتقان كۆرمەڭ مىساللار بار. دېمەك، بۇ يەردە ئاددىيسى بىر يۇقىرى قان بېسىم دېسەكمۇ، مۇشۇ يۇقىرى قان بېسىمنىڭ 10 خىل ئالامىتى بولىدۇ. 10 ئادەمدە 10 خىل ئالامىتى بولىدۇ. بۇ ئادەمنىڭكى بەزەنلىرىدە ئالامەت ئېنىق، بەزەنلىرىدە كۆرەلمەيدۇ، بەزەنلىرىدە ئازدۇر كۆپتۇر كۆرۈلۈپ قالىدۇ. مۇشۇنىڭغا ئاساسەن دورىنىڭمۇ ئاجىز، كۈچلۈك، ئوتتۇرا دەرىجە دەپ ئايرىپ، ئۈچ تۈرگە ئايرىپ بېرىدۇ. بىز تېبىبلىرىمىزمۇ نېمە دېسەك، بىزمۇ كېسەل كەلسە ئالدىمىزغا دىئاگنوزنىڭ خاتا قويۇلۇپ قېلىشىمىزدىن ئەڭ ئەنسىرەيمىز. مۇشۇ دىئاگنوزنى توغرا قويساق دەپ بىمارلارنىڭ تومۇرىنى تۇتۇپ، تىلىگە قاراپ، نۇرغۇن تەكشۈرۈش قىلىپ بولغاندىن كېيىنمۇ يەنە بىمار بىلەن ئۇزاق مەزگىل پاراڭلىشىش، مۇڭدىشىش، ئۆسۈپ يېتىلىشتىن باشلاپ تۇرۇۋاتقان مۇھىتى، يېمەك ئىچمىگىچە سوراپ، ئۇنىڭدىن كېيىن دىئاگنوزنى مۇقىملايمىز تۇغقانلار. سىلەرگە بىر تال مىسال دېمەن دەپ بېرەي. يېقىندا بىر بالا كەپتۇ كۆرۈنگىلى. قارىسام، بۇ بالا ئىشقىپ 25 ياشقا كېلىپتۇ. توختىماي بۆرەككىلام دورا قىپتۇ. ۋاي، نېمانداق جىق بۆرەككە دورا قىلدىڭ دېسەم، بىر تېبىپنىڭ يېنىغا بارسام، بۆرىكىڭكى چاۋماي ئازاب كېتىپتۇ دەپ بۆرەككە دورا قىلدىم. يەنە بىر تېبىپنىڭ يېنىغا بارسام، سېنىڭ بەدىنىڭدە كۇچۇق ماغدۇر دەيدىغان نەرسە قالماپتۇ دەپ، يەنە بۆرىكىڭنى كۈچلەندۈرسەك، ھاياتىي كۈچكە تولىسەن دەپ بۆرىكىڭگە دورا قىلدىم. يەنە بىر تېبىپنىڭ يېنىغا بارسام، چېچىڭ بەك چۈشۈپ، چېچىڭ تولۇپ مايلىشىدىكەن، بۇ دېگەن ئاشۇ بۆرەك ئاجىزلىقنىڭ ئىشى، قۇلاق غوڭداشىڭمۇ بۆرەكنىڭ ئاجىزلىقنىڭ ئىشى دەپ بۆرەككە دورا قىلدىم. دوختۇرنىڭ يېنىغا بارسام، بۆرىكەڭگە چۈشكەن زەھەرلىك ماددىلار جىغىيىپ كېتىپتۇ، بۆرىكەڭدە ناڭجۇڭ ئىكەن دەپ ئۇنىڭغا دورا قىلدى دەيدۇ. نېمانداق جىق دورىلار بۇ. بەزى ئادەمنىڭ ئۆيگە كەلسە دورىخانا ئاچقۇدەك دورا بولاپ كېتىدۇ. يېمەيدۇ دورىنى. تۆكۈۋېتىدۇ. ۋاقتىغا قالاپ تۇرۇپ، ئاشۇ ۋاقتى توشقانلا تاشلىۋېتىدۇ دورىلىرىنى كۆتۈرۈپلا. دېمەك، ئىقتىسادىي جەھەتتىمۇ زىيان، روھىي جەھەتتىمۇ زىيان. مۇشۇ ئىنىمىزما، 25 ياشقا ئىنىمىزما، ھەقىقەتەن بۇنىڭدا پۇت-قولدا ماغدۇر سىنىتقان، ھال سىنىتقان ئىش بار. تولا چاچ چۈشىدۇ. ھەم يەنە بىر گەپ، كۆپ توختىماي ئېتىلان بوپتىكەن. ئەمدى بۇنىڭكى تېبىپلارنىڭكى بۇ دورىنى بەرگىنى توغرىتۇ بەلكىم. چۈنكى ئاشۇنداق چاچ چۈشۈشكە، ئاسان ماغدۇر سىنىتقان، ھال سىنىتقا قارىتا تېبىپلارنىڭ كۆپ قىسمى بۆرەككە قارىتا دورا قىلىدۇ. لېكىن بۇ كېسەلنىڭ تۈپ مەنبەسى زادى نەدە؟ دەل بۇ بالىنىڭكى ئاشقازان ئۈچەينىڭ تېۋىپى تۆكۈلۈش ئېغىر بولۇپ، جىگەرنىڭ ئىسسىق زىيادىمۇ بەك ئېشىپ كېتىدۇ. ھەم بۇ بالا ئۆزىنىڭكى يېشىغا باققان چاغدا، ئېگىزلىكىگە باققان چاغدا ئېغىرلىقى ئېشىپ كېتىدۇ. بەرگەن دورىلىرىنىڭ ھەممىسى ئاشقازان، ئۈچەي، جىگەر قاتارلىق ئورۇنلاردىن ئۆتەلمەي، بۆرەكلەرگە بېرىپ بولالمايدۇ. يەنە بىرگە يۈرەك، مېڭىدىكى توسالغۇ تېخى ئېغىر. شۇ سەۋەبتىن ئۇنتۇغاق بوپتۇ، ئۇيقۇسىز بوپتۇ. دېمەك، بۇ يەردىكى نۇرغۇن كېسەللىك پەقەت سىزنىڭكى ئالامىتىڭىزگە ئاساسەن، بەزەنلەر بۆرەك مەنبەلىك بولۇشى مۇمكىن. بەزەن ئالامەتلەر ئاشقازان، جىگەر، يۈرەك مەنبەلىك بولۇشى مۇمكىن. شۇڭا يۈگۈپ لىكاندا بىر كېسەللىككە ئاساسەن، مەن مۇنداق كېسەلكەنمەن دەپ ئۆزۈڭلار ئۆزۈڭلار دىئاگنوز قويماڭ. دېمەك، نۇرغۇنلىغان كېسەللەرنىڭكى دىئاگنوزى توغرا بولمىغانلىقى سەۋەبىدىن داۋالاش ئۈنۈملۈك، لاياقەتلىك بولماي، مۇشۇ بىمارنىڭ ئۆزىدە ئىقتىسادىي زىيان، جىسمانىي زىيان، روھىي جەھەتتىكى زىيانلار كۈندىن-كۈنگە كۆپىيىۋاتىدۇ. شۇڭا ھەممە تۇغقانلار ئامال بار ھۆكۈمەت ئىگىدارچىلىقىدىكى دوختۇرخانا، ئامبۇلاتورىيەلەرگە بېرىپ، مۇشۇ يەردە سىستېمىلىق كۆزىتىلىپ، مۇشۇ يەردە سىستېمىلىق داۋالاش ئېلىپ بارساڭلار، مېنىڭچە، ھازىرقى جەمئىيەتتە تارقىلىۋاتقان كېسەللىكلەرنىڭ 90 پىرسەنتىنى تامامەن داۋالاپ ساقايتقىلى بولىدۇ.